اور دوسری جانب خودکش حملہ آور خاتون کا بیان سامنے آ گیا۔ کہا، میرے کزن نے مجھے ڈرایا دھمکایا کہ آپ تنظیم کے لیے کام کرو ورنہ تمہارے باپ کو قتل کر دوں گا۔ پھر میں ان کے لیے موبائل کارڈ بھیجتی تھی اور روٹیاں بناتی تھی۔ مجھے نہیں پتا تھا روٹیاں کہاں اور کس کے لیے جاتی ہیں۔ پھر مجھے پتا چلا کہ یہ بی ایل اے کے لیے جاتا ہے۔ خودکش حملے کے لیے میری ذہن سازی کی گئی۔ میں مزید آگے پڑھنا چاہتی ہوں۔ پولیس نے مجھے حراست میں لیا اور باعزت طریقے سے رکھا۔ منی پتا گوشت، ایشانی گوں گپ مکن، منی پت یک ڈرائیورے، یک گریبے۔ ہمے منا چو گوشتش، ما ایشانی گپ نزو، منا ترسے، من گوں منی پتارا چیزے بکناں، ما ہمے واسطہ۔ گڑا ما اتکوں حب چوکی ءَ وتی گوشے علاج ءَ، منی کزن ءَ فون کو، من گوں ما حب چوکی ءَ روگ وتی گوشے علاج ءَ، ما وتی گوش ءَ علاج کنی۔ آئی ءَ منا گوشی، گوش ءَ علاج کن، بیا ترا من دیما راہ دئیں۔ گڑا من اتکوں ادا حب چوکی ءَ، منا انچو نمبرے داتے، نمبرے داتے۔ گڑا ایشی ءَ منی گوں حال احوال کو، گوشی لہتیں وقت ءَ برو وتی مات ءُ پتانی کرا ٹائم چیکاں، پدا ما ترا دیما راہ دئیں فدائی ءِ واسطہ۔ ما انچو ما پدا سہی بوتوں، سرپد بوتوں، منی کزن بھی گرگ بوتا، کزن گرگ بوتا، ما وتی موبائل بھی پروشت، ما وتی موبائل پروشت، منا ترسے کہ ما بھی گونوں گوں منی کزن گرگ بوتا، منا بھی گراں۔ گڑا پدا منا بھی گپتش، منا گپتش، منا گپتش آرتش، گڑا من پدا انچو من عزتش داتا، من بھی لہتینے نام بھی گوشتا ادا، من بھی نام داتگاں، من اے کارا کنگ نہ لوٹی، من فدائی کنگ نہ لوٹی، منا بلیک میلش کتا، منا ترسینتگش، منی زندش بنائینتا۔ من نہ لوٹی اے چیزا کنگ، منی باقیں گواراں کسے گونیں گوں وتی دستاں کشے۔ منا وانگ ءِ سک شوق ایں، منا پینٹنگ ءِ بنائینگ ءِ سک شوق ایں۔ ما سیکنڈ ایئر کلاس وانگا آں و منی ابھی تک انگا کلاس چلگا آں۔ ما لوٹی ما بوانی، ما ہمے ڈاکٹرے یا ٹیچرے چیزے جوڑ ببیں، وتی مات و پتانی نام ءَ روشن بکنی۔ بس ما وانگ لوٹیں، دیما روگ لوٹیں۔